يمن مكاريو پرد يمن نشد يم درغ ساندر مبتالا يم سنيو غاري قدت پچو حالات واتن وطنطام يم سماجن ماران مالن ماران بنن ماران زدتی کران إن لله وإن إليه راجعون پچو پشتاون پچو اتمالن مگر پچو اتمالن مزنیارن پچو محل وادن مگر تیتس کالوش محل آسن دابن صدری ون صدری پگا صدری کال کے صدری یہ صدرنے والے نہیں ہے ان کو اپنے گھروں سے باہر نکالو ان کو اپنے گھروں میں جگہ مت دو ورنہ یہ آپ کے گھروں میں قاتل بن جائے گے آپ کے گھروں کا سکون اور قرار چھین کے لے جائیں گے اپنی ماؤں کو مار ڈالیں گے اپنی باپوں کو مار ڈالیں گے اگر آپ کو اپنے گھر کا سکون چاہیے تو ان ذلیل افراد کو اپنے گھروں سے باہر نکالو یمن مدیو گھرن اندر جائے یم کرنو گھر تباہ ازمرخ موج پغمارن مالس کلکت مارن بیس کیازی یمن چھ اکی نیڈ از گوس انجکشن کرن از گوس سگریٹ میلن از گوس چرس میلن از گوس شراب بوتل میلن پتہ اس مول پیتن قتل کرن یا موج پیتن قتل کرن پتہ اس بوئس پیتن چور کرن یا بین پیتن چور کرن اس چھ پن نیڈ پور کرن مگر خطا چھو توئی تہ یمن مدیو گھرن اندر جائے یہند یم کار مچھپایو یہ کریو پولیسس واضیا دپس یار چھو ڈرگس اندر مبتلا یار چھو مالس ڈرگ پھہلاون تیلے گژھ قابو نہ تھکنی قابو گژھت یہ کریو کال صبح اکھ کانڈ یم چھو آز پرہ دو اکھ کانڈ کرن ماشاء اللہ کڑ کتھ موج مارون ہے موجا چھ شفیق آسن ہے یا چھ چانی باپت آسن پریشان ہے ہوئی موجا چھے یہ ماج چھ ات معاملہ سندر امبروٹ چھو جیال مز یال ہے میون نیچو تر ہیون یال ہے مش درد مگر تو گو سو ذلیل نیچو یہ موجی مار یہ موجی قاتل ان للہ و ان الیہ راجعون رونگا ٹھے چھ کھڑا گس رونگا ٹھے چھ انسان اس کھڑا گس کت چھ وند یمن اولاد اس موج قاتل کرنس کت چھ وند یمن اولاد اس مول قاتل کرنس یہ چھ انسانیت نہبر کا ہے نشن یہ جانور تشن کرن جانور تے نشن کرن ماج ستی چیز جانور تے نشن مول ست کرن یہ چیز ون انسانو کرن لوگ یہ کشیرین پروار یہ جو لوکو کرن لوگ بے ماہ رمضان اس یہ تو عظیم رہتا سندر یہ تے رہتا سندر انسان دپن ببا چھا مومونی گنہاو نش بروزا گاری اندر کنے یہ تے رہتا سندر تے او قاتل